Gelî hevalên hêja welatparêzê birûmet ev jî kampa Domîza ev birayê we Kajîna. Bay bay çiz ki gelek silav fac ma ehlê muhafaza Hesed ki Hesekê ki xasten bavî wî û ciya wî talebatî wî na inu hemî ehlê Sûrî werine kampê. Yê nedîtî jî yê nedîtî jî em dixwazin bibînê. Berçê hemî tişt hemdullah muteweffira. Xanî xanî esfinc esfinc. Çi dî؟ مروحة مروحة مروحة. مروحة تخيلوا تخيلوا انه سر شاحن شغلي يعني كهرباء نبي شغل ماشي خطير شنو نعمتك كم تيدنا بخاني بيا افغاني ما أبرن بيا كبر باشر باشر الف خدي أبرن دام بيا هامي وبدنا ناس كرم خانية ما يعني افبرند أبدري خينينها افدري خينيا دو غرفة يا الله اكبر دو غرفة يا مطبخ ويا ليا وغرفة قاعدة فيها اب هردو قنينة هاي شنو أو هردو قنين دانا قنين جي دانا دقين دانا الله اكبر الله اكبر وها بس بالها. مروحة دايما ما شاء الله غرار حمو دانا اسفنجي اسفنج حمو بطاني. اسفنج بطاني كفجي سينيك حمو تشت نها بطاني وچند ما. وچند برد عايشن يعني عم دهيت هنا دهت هني وش راسن چند بطانية وهنا كان بطاني ما تني نها مثلا ببزستان باران ولا شابي عم حبدي خو عم عم خو حبدي وكرم كرم صدق جاي خوشة خوشة برا بس انا اقول اف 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 هواء اف اف هواء خوش هواء. بلا. افدريا إيه. ابنها سنتش كي ابنها توزيت كاري ببانتي آه. بتهني ديني في ايفارتي في نزلين ما شاء خديرة شنو عملتها كم تيتا؟ ليش نيرو أبقى كسباسيت. عبرنديا ما شاء خديرة أبرندة. ابقى خاني ويا زين اف حوشه افحوش صدق جاي سكب زقكي ما شاء خديرة، ما شاء خديرة. انا هذا حمو خوش خدي طلباتي مجمع اهل سوريا حمونا فيتي قال ما لك تشكا ديجي بيج برا حمو شمنتو انا حاجه بدوي نولو. تشتاق تشت- جنة يا ما شاء خديرة وشي يا ونعمتك يا اخي وشي يا اه زعما ما يا افيا هاكي جنا زعما ما نها بلاش دانا خدي ببلاش بورقه بورقكي خدي حنفي خدي بس حنفي مكري ما هنا ما جو قيد زي نبون إيه؟ يد زي نبون لا شو بنت تجيبون بفيدي أبو نها نها سؤالك أبو شي أبو شوك ابو اغبياء أفكارزم ابير بير دانا أنا أجبون كاريزم. نها أفكارزم آه. نها سؤالك إذا هاد بينيد شنو وين حتى أقدر كمل خارجي نها سؤال سؤال يعني من شنو تقول شنو بدي خارجي ودي عم بكلم شكله. عم شن زي ما أنا عم كمل حتى عم تجارك فيتي وين عم تأجري معناته معناته شغلي ونينا بس ما شنو اه صحية اه بعشر ايوه هم يعرف شارع ما يعرف اشعر كم متر اشعر كم متر شارع شغزة متر يا السنة كم ورصيد جيت سي متر هنا اري قبلها توالتي منا غم لا كنت مش لني انا قبل ما او يسجل بس برسك كيلو ارجو ولو صافي اشبو شهاد شهاد ايش كنت اخو ما صانع يا ري والله اخي بيجن أري. مالم هيبة كنا تشون هذا هبدا هجبات شو سرقة خدي وكنا مدهرو ايوه المالم من صار جارك يعني نهاف شرعاوة يا منطقة هري راقية منطقة فيلاتا اه شارع كورنيش في حساب تحدد ترى شارع كورنيش هي يا خوشة اري نو آه. آه والله زين كده ما لا على كل شد شارع ايش صدق يسخر ملكة ولا إيجار ولا شيء طابو أخضر طابو اخضر صدق يسخر بي زين مثلا شهر مترايا ايوه ايوه لا نها نها بلا شو طلباتي يا جماعة أهلي ما سوري كردي ما سوري قال كيف فهمتي بس أنا أقول شغله بهرتش وضعه ملكسة ولا شيء ملكس ايوه او فرابي.